گهنٽي بنٽي هڻائي آ يار. واهه يار الاء ڇا آهي خشڪي آ ڇا آهي. سائين سلام عليڪم. سلام. سائين خوش هو. ها واهه خير ٺيڪ ٺاڪ. ننڍڙو سائين عرض آ. ڪهڙو؟ پاڻ مان شيردل ڳاهو راڻيپور کان آهيان. مان چينل کوليو آ يوٽيوب جو تان سپورٽ ڪندا هو مدد ڪندا هو گام وارن سان انهن سان به تان وڊيو ٺاهيا مشهور ٿي ويا ان کان پوء جيڪو آهي الاهي ٻيا به تان ڏي آيا آئيڊيا وائيڊيا به ڏيندا هو وري پوء تان ڪمينٽس به لکندا هو ته ڪيئن لڳي منهنجي آئيڊيا ٻڌو سائين ته ڀلي لکجو ڪو مسئلو نه آهي اچھا پوء هڪڙو ٻه وڊيو ٺاهيو آ سپورٽ ڪيو آ ته مهرباني ٿيندي تان جي تنهنجي چينل جي لاء ها سائين ڦڻي بڻي ڏي وٺو ڀلي. يوٽيوبر آ معنيٰ تون. مان سائين يوٽيوبر آ نئون شيردل ڳاهو آفيشل شيردل ڳاهو يوٽيوب اڇا چينل ها شيردل ڳاهو يوٽيوب نه ٿيندو آ بابا يوٽيوب آ. ٽيوب آ. يوٽيوب ڇا آهي؟ ٽيوب ته سائين هو هوندو آ نه جيڪو پاڻي وارو اهو ٽوبيل ۾ لڳندو آ. ها اهو ئي ائين سمجهه اهو ئي آهي به هاڻي تون معنيٰ وڊيو ڪهڙي ڇا فني وڊيو ٺاهيندين؟ ها سائين تان ٻيو وري ڇا هتي نعت پڙهندا هئو ڇا؟ ڪنٽينٽ ڪهڙو فني وڊيو ٿو رکين تون؟ ها سائين فني وڊيو آ ۽ ان ۾ وي لاگ آ ۽ ان ۾ ڪڏهن ڪڏهن وري پيپلز پارٽي جا جلسا به رکندو آ. اڇا ها پوء اهي جلسا ڪيئن پوء ماڻهو مان اهو جنرل چينل آ تان مهرباني ڪيو هڪڙي وڊيو ٺاهيو ته هن کي فالو ڪيو لائڪ ڪيو سپورٽ ڪيو ذليل ڪيو جيڪو ڪيو. تان هتي ڪيو. نالو ڇا اٿئي چينل جو؟ Sherdil Gaho official, Sherdil Gaho vlog, Sherdil Gaho coming soon. پوء هي اتي ائين ئي وڊيو ٺاهيندو آهين ها بس هتي هي سائين اهو رکندم نه هو بار بار ٺاهي نه انٽروڊڪشن ها. اڇا وڊيو رکون. ها سائين ڪيو. السلام عليڪم دوستو مان آهيان سهراب سومرو ۽ مون سان گڏ آهي هي نوجوان شيردل ڳاهو هن جو يوٽيوب چينل آهي شيردل ڳاهو آفيشل ۽ شيردل ڳاهو ويلاگ به آهي. ويلاگ آ ڪمنگ سون آ. ويلاگ ڪمنگ سون به اٿن ڪو ٻه ٽي چينل اٿس انهن کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ڪيو وڏي مهرباني جي اسان جا ويڊيوز ڏسندا آهيو توهان پسند ڪندا آهيو توهان جي مهرباني آ ائين ئي نوجوانن جي به سپورٽ ڪيو پنهنجن ماڻهن جي سپورٽ ڪيو ۽ انهن کي اڳتي آڻيو. علي گل سائين ڪاٿي ملندو؟ علي گل گهر هوندو منهنجي خيال ۾ گاڏي ته بيٺي اٿس گهر هوندو. هي اورين گاڏي ميراڻ. نه نه ميراڻ نه پريان ڪلٽس بيٺي آ نئين 2021. ها ها جيڪا پرين بيٺي آ. اها نئين ورتي اٿئي نه هاڻي آگسٽ ۾ ڪڍرائي آ 2 مهينا ٿيا اٿس. گهر هوندئي منهنجي خيال ۾ ان سان به ٺاهي وٺ. ان سان سائين ٺاهيندو ته ان کان به هڪڙو ويڊيو ٺارايان آيو آهيان راڻيپور کان مون چيو هاڻي ڀلا هڪ ٻه ويڊيو ٺاهي وڃان. محنت ڪر. پئسا وٺندو سائين يا پئسا وٺندؤ؟ نه نه بابا. پوء ڪٽ ٿا لڳو نه تان ڀلي هلو آرام ڪيو نه. ٺيڪ ٺيڪ آ سائين. لاڪ ڪريو آ. زڪام نه ٿيو يار هن سياري ۾ سيزن مٽي ته سڀني کي ٿيو مونکي نه ٿيو. ڪير؟ ابا مان سائين. مان. السلام عليڪم. سلام. علي گل ملاح صاحب. خير الله جي ڪرم تان خوش آهيو ڀاري. خير خير سائين دعا. سلامت هجو خوش هجو. ٻيو خير آ؟ خير خير سائين. ننڍڙو سائين عرض کڻي آيا هئاسين تان ڏي. حڪم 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 حڪم. سھراب سومرو سامهون مليو انهي سان هڪڙو معنيٰ ٿوري ويڊيو ننڍڙي رڪارڊ ڪئي آ يوٽيوب چينل کوليو آ سائين نئون پنهنجو. اڇا. ڇا خيال ته ڏنئي ٻڌو سائين نئون پنهنجو يوٽيوب چينل کوليو آ انهي جي لاء ٿورڙو اسان کي معنيٰ ٻن منٽن جي هڪڙي ويڊيو رڪارڊ ڪيو ته هن کي سبسڪرائب ڪيو سپورٽ ڪيو شيئر ڪيو. Sherdil Gaho official Sherdil Gaho vlog ۽ coming soon. ان جي لاء مان هٿ ٻڌان ٿو مان معافي وٺندم ان جي لاء ته جاني اسان جا پنهنجا سڀني جا يوٽيوب آهن اهي سڀاڻي اسان جون مايون به کولينديون يوٽيوب ته تهان اچي جيڪو آهي سو ويڊيو ٺارايو جيڪو ماڻهو اچي ٿو چئي ٿو سائين ڏاڍو توهان کي پسند ڪندا آهيون گهر آيو مهمان آيا آهن ته ويڊيو ٺارايو ڀاء ويڊيو ڇو ٿا ٺارايو توهان اداڪار آهيو. سائين راڻيپور کان آيو آهيان هي سهراب ٺاهي ڏنو آهي مونکي چينل هي ڏسو. ڪيو. السلام عليڪم دوستو مان آهيان سهراب سومرو ۽ مون سان گڏ آهي هي نوجوان شيردل ڳاهو هن جو يوٽيوب چينل آهي شيردل ڳاهو آفيشل ۽ شيردل ڳاهو ويلاگ به آهي. ويلاگ آ ڪمنگ سون آ. ويلاگ ڪمنگ سون به اٿن ڪو ٻه ٽي چينل اٿس انهن کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو شيئر ڪيو وڏي مهرباني. پئسا به وتا هوندئي پٽ هي پهرين پئسن جو ڳالهائيندو آ. پئسا نه وتا اٿئي. هڪڙي ڳالهه ٻڌ تون اتي ڇا ڪندو آهين راڻيپور ۾. مان راڻيپور ۾ سائين موبائلن جو دڪان آ. موبائل مونکي ڏيندين اتي تون مان تو وٽ اچان ته فري ۾ موبائل ڏيندين. سائين ڀلي توهان اچو جڏهن دل چيو. اها ڏي ان کي ڇڏ هي موبائل ڏي. هاڻي منهنجا هن ۾ سميون لڳل آهن. ڳالهه اها هي جيڪو اسان فن آهي اهو اداڪاري اسان وڪڻندا آهيون. اسان جڏهن وڪڻندا آهيون تڏهن اسان کي ٻه رپيا ملندا تڏهن پيٽ پلندو آهي. هزار رپيو وٺو سائين توهان هزار رپيو ٿوري ئي آهي. رک اهي پاڻ وٽ. وٺو هزار مان توکي ڏئي ٿو ڇڏيان هزار رپيو منهنجي جان. ٻن منٽن جي سيڪنڊن جي 30 بابا نه مان نه ڀريندس بس مان معافي ورتي ان شيء جي فوٽو ڪڍي ڀلي ڪڍ ويڊيو نه ڀريندو. راڻيپور کان آيو آهيان. مان مان خادم آهيان راڻيپور وارن جو مان غلام آهيان انهن جو بس اهو مان طئي ڪري ڇڏيو آهي. فوٽو ڪڍائي ته ڀلي ڪڍائي. نه ٺاهي ٿا ڏيو. مان نه ٺاهيندم ويڊيو. بس الله مان ويڊيو نه ٺاهيندم ويڊيو اصل ۾ ائين مان قسم کڻي ڇڏيا ويڊيو فوٽو ڀلي. نه نه سائين بس فوٽو ڇا ڪو هاڻي تهان فوٽو الله الله خير ڪندو مولا سائين تهان خير ڪندو. ڪوٽ ميرو ٿي ويو ميرا دروازا تن ڌوئن به نٿا. هي سائين گاڏي تهان جي آ نه. ها منهنجي آ پو. هي واعدو آ جي هن تي اڄ مور نه ٺاهيم ته ٻي ڳالهه آ تون سمهه. هيڏي هيڏي ڇو؟ ڇا جي لاء مور ٺاهيندين؟ تان سائين راڻيپور کان ويڊيو نٿا ٺاهجو ته تان ليڪا نٿو پايان ته ٻي ڳالهه آ نه. هيڏي نئين گاڏي آ نه 2022. اڃا قسطون پوريون نه ٿيون آهن بابا قسطون پوريون نه ٿيون آهن بئنڪ ۾ پئسا ڏيڻا آهن مون کي. پوء مون چيو آ ڇا سائين قسطون پوريون ٿي وڃن. مون چيو آ ڇا؟ بابا مان قسطون پوريون نه ڪيون بئنڪ جي گاڏي آ مان هن پري ٿي بيٺو اڳي ئي هڪڙو راڙو ڏئي ويو چاٻي چاٻي ڏسو ٿا ها هي نه مون وٽ فليٽ آ نه گاڏي آ ڪا شي نه هي مان نقصان لاء چاٻي ورتي آ صرف ماڻهن جو نقصان ڪندو اڳي به هڪڙو ڏئي ويو ته مٿان اهو الزام ڪري وترائي با بي هڪڙو منٽ بيهه نه بابا بيٺ بيهه نه نه ٺاهي ڏيو نه سائين توهان ٺاهيان ٿو نه ويڊيو بس ويڊيو نه ٺاهي ڏيو ڪر مون ڪر مون کي ناهي ٺاراهڻو بابا مون ڪر ڪر تون بيستي ڪري پوء بيستي ڪري ناهي ٺاراهڻو مون کي بابا هي ڏسو ٿا نه چاٻي هن جو ڪم ئي ناهي نه نقصان ڪندي آهي. مان ٺاهيان نه مان ٺاهيان ٿو ويڊيو ٺاهيان ٿو. مان سڀ ويڊيو ٺاهيان ٿو تنهنجو برٿ ڊي جو ٺاهيندم تنهنجي چاچي جي تنهنجي مامي جي جنهن جي بابا ناهي ٺاراهڻو مون کي ويڊيو مون کي ناهي ٺاراهڻو. هي ٻانهون ٻڌان نه مان ٺاهيان ٿو ناهي ٺاراهڻو مان مذاق ڪئي مان هاڻ اسان جو ڪم ڪهڙو مشڪري آهي مون کي ناهي ٺاراهڻو. اڙي هيڏي بيهه هيڏي هيڏي الله بابا مان نٿو ٺاراهيان نه ويڊيو. بس ها بابا ڪيڏو به ڪجهه ڪري مون کي ناهي ٺاراهڻو بس هاڻي پاڻ ملنداسين رات جو ٻارهين وڳي. مان مذاق ڪندو آهيان مذاق ڪندو ادا ادا بيهه بيهه پليز پليز بس هي ٽيڪ ڏي بي هي ٽيڪ ڏي بي ويڊيو ٺاهيون ٿا هيڏي ڪر. مان نٿو ٺارايان بابا مان نه ٺارايندس هاڻي تو بيعزتي ڪئي آ منهنجي مان در تي هلي آيو آهيان تو جواب ڏنو آ. مان مذاق ڪئي مان مذاق ڪئي. اي مذاق تون چينل تي ڪر نه جتي معنيٰ توکي پئسا پيا ملن هتي ڇو ٿو ڪرين. بابا ٺاهيان ٿو ويڊيو نه چريو آ. بابا نه ٺاهيندو. هتي خلق کلائين دي ۽ چڪ هڻ دي. ڇڏ بابا ڇڏ مون کي. مذاق ڪيان مان مذاق ڪيان. موبائل ڏي مان ليڪو پائيندومانء هتي موبائل ڏي نه ته ليڪو پائيندومانء ٻڌايانء ٿو. موبائل ڏي موبائل ڏي ڇڏ ڏس هي ڏس موبائل ڏي مان ٺاهيان ٿو نٿو ٺارايان مان بابا مان نٿو ٺارايان ويڊيو مونکي ضرورت نه آهي تنهنجي سپورٽ جي موبائل ڏي هي موبائل وٺ پري ٿي هيڏو پري ٿي نه گهر اسان جو گاڏي اسان جي هيڏو هل هل چوانء ٿو منٿون ڪيائين ٿو مان نه نٿو ٺارايان چوانء ٿو نه مان نه ٺارايندس اڙي با هيڏي هيڏي هڪڙو منٽ نه ٺارايندس نه ٺارايندس وڊيو جي ڪري الاز ڪيا ته مان راڻيپور کان آيو آهيان نخرا. ويو هليو. آء ضدي لڳي ٿو موٽي نه وري. هڪڙو منٽ جو بندوبست ڪيان ٿو. ها هاڻي پٽ اچ ته خبر پوي. اي سي به ڏاڍو آ. ڏاڍي. ڪير آ وا؟ اڙي علي گل تون هي ٻاهر ڇو ڪرسي وجهي ويٺو آهين ڪمبل پاتي ويٺو آهين ڇا ٿيو اٿئي؟ ڌوڙ پئي ٿي منهن ۾ ان سان ويڊيو ٺاهي نه ڇورو هڪڙو آيو هي. ها ها. ها اهو مڙي ڀڳو آهي مار غلطي ۾ نه ڪري ڇڏ مان ويڊيو نه ٺاهيندو آهيان. اڙي ٺاهيس ها نه پوء. بابا اهڙيون ڌمڪيون جو ڪار جي چيم ڀئيندو مان چاٻي گهڙي گهڙي ڏيکار ته راڙا ڏي اڳي به هڪڙو راڙا ڏيئي ويو. مان چولا ڇا ڀاڄي کي گرم ڪري ڇڏيو اٿئي ٻاهر اچي ويٺو آهين. هي بابا. ڪير هيو اهو شير دل ڳاهو چئي پيو منهنجو ڪو يوٽيوب چينل آ ويلاگ ٺاهيندو آهيان الائي ڇا. لوسي لوسي ڇورو خامخا ڳيچي ۾ پئجي ويو. مٺو ڪئي مال پهرين پيو مانس ويڊيو ٺاهي وڃ بابا ناراض نه ٿي تون. ها پوء. بس پوء به اشارا ڏيندو ويو ته جيڪو آ سو مان اچي ڪري ليڪا ڏيندومانء. گاڏيء تي؟ قسطون پوريون ٿيون ناهن اڳي اسان گاڏي ڀڃائي ويٺا آهيون. پوء تون وري ٻاهر ويهي رهيو آهين رات ٿيڻ واري آ سيء آ. اڙي لوسي ڇورا ڦري گرمي موٽي اچي ته وري ويلم پئجي وڃون نه هروڀرو ڌڪ هڻي شيشو ڀڃي وڃي. گاڏيء تي سمهندين ڇا؟ 25,000 جي لائيٽ آ رڳو هن جي جو ڀڃي وڃي لائيٽ وائيٽ ته رلي وياسين نه. ٺاهي وٺينس ها وڊيو يار چريا. ٺاهي ڏيانس ٺاهي ڏيانس تون به يار. هل مان ڏسانس ٿو مان ڏسانس ٿو. هر ڪنهن سان وڊيو ٺاهي بيٺو آهيان ته اهي اچن ٿا علي گل ٺاهيندو آهيان. يار مون کي چئين تون گامونء کي مشهور ڪيو آهي وڊيوز ٺاهي مون سان به ٺاهي هڪ ڏينهن مان ٺاهي مان مون کي ڇا آهي يار. ان ڏينهن هن برياني کارائي ته هن سان وڊيو ٺاهي هيڏو سارو. سڀني به جڳهن تي ڏيندا اسان کي ڏسندو ڪير. مان ڏسان ٿو اهو ڪوٽ پاتل آهي نه جيڪو ڇوڪرو اهو. ها. مان ڏسان ٿو چوان سمجهايان. مان به اهڙا بوٽ هڻندومانس. سيء واء اهڙو ڌڪ لڳندس نه ڳجهو رت نه نڪرندس رڳو سور ٿيندس. هوندو هتي پاڙي ۾ ئي ڪاٿي چئي پيو راڻيپور کان آيو آهيان. مان ڏسان ٿو ڏسان ٿو. ڏسيس يار اچ وٺي اچ ٺاهيونس ٿا ويڊيو ڌوڙ پائي اچو ڀاء ٺاهي اچي منٿون ڪيون پهرين پيو مانس پر مڙيو نه. ڪيترو مان ويهندم سيء ۾. هلو.